من يوم سلازي صومون اندحر دقيم كاني قال اخي تبل لا تسقم يلا بروح من جمار برازر اندامو سدد Let's go guys. Let's go guys. ايزو كلها عجي. تاب كلها كتت. كلها كتت هو تاب حنسا تنا حنسا guys حنسا دبل امسا guys كم تاني بقى دماي دبل امسا هو تريبل حجي تريبل حجي إتكات على صار تريبل أصلا تايد بدلو بس أنا مجمع عند حسن كلها عجي حاجز كلها عجز إتكافنو ميكي راح إتكا ميكي إتكا راح no let's go guys let's go guys guys كلها guys let's go guys نخي كلها عجز كلها let's go guys let's go نقرب إتكا ميتر يس بقى نو إتكا والحين تحس زياد أنا زكو يتصلى أنا زكو دبركاي let's go guys ميت قبرني تعال حراي let's go guys قبركا ويلي ديم أحوات الناس أفروا على زنبل أشنفر نور هاي سأرنا قدفوا حنساب صنعوا حنساب يهونا سون دايلك دخونا سب كيس سدو صنعوا حنساب تفلتوا يا خم تاجين هجي أيمت صنيتي كستايتي زجر مكم دم حنساب حوات هاي تسدلو أبتناي دابل كم تسخلو كنقرأكم يبقى عليه يا فرتو كل على فريد الله أجون حجي أبتا نايدابل اندحر مزيا أوكي نايدابل أي متصني مالتي ريخ حجي مكنا أبتي مجمرة أي كوني كن سعرينا إلى اللي أراده بكا ولا حنسقم يلو ساير كابتا أي كتصني أنت نايدابل أي متام دابل أي متام ماون مكنياتو مجمرة سلتلاك أي متام فرتو اللي قال له فريق كويد له لا تنكي حوات نايبه حكي لك كدفني አቤት ናቴ እኮ የኔ እኮ የገባቸው እኮ ጊፍተሮች እኮ ናቸው እግዚአብሔርን ዝተረዳአኩም ጊፍተራት እኮ ይሁን አነ በጣም ገሪም እንኸማል እገርመኩ እዚያ እስክሰረንናይ ናቴ ዝተረዳኦም ጊፍተራት ይሁን ባይዘው ያ ዝግበር ነገር የለን ወድ ጀጋኑ ኢድካ ሐፍተበልካ ገለተበልካ የለን ስንበሉታው ፈርቷል ያለው ዘሪጡሎ ራይ ወገ አዳዳ ይብላል አዳዲ አይተለፍልፍ ሰብ ባዕሉ ይዛሐስብ ባዕሉ ይድምዝን ባዕሉ ይድማድ ሰድድ ዮዲት ያራዳ ልጅ ዮዲትዬ ግሬን ኩሉ ያ አታራይ ወገጹ ቢታይ ገብርደል ማማሚያ ኤሉዬ ያራዳ ልጅ ይልሻል ኤሉዬ አታ ይብላል ራይ አታ አንተ ዝክ ሰረከ ኃጢአት እኮ ባይዘው በጣም እኮ ነው የሚገርመው هجي أموداتا حوات هرايدو أموداتا كسدو ليهم تتنققوا أموداتا حوات أموداتا دفنا بلوامو ترديكم على كم دي بتصح مالتي كيدو يخيدان رايو يخيدان تتنقق أموداتا زيا
እዚያ መወዳታ ተጠንቀቁ ኣሕዋት እዚያ ተጠንቀቁ ጉቺ ያራዳ ልጅ እናቴ ትሙታው ምርጥ ዘር مرحبا ودي جاكانو حونا وينك عندي حنسب احوات ابكاليت حنسب مساي ابكاليت احوات هاي تجد ميك مساي بزح زرب يزرب اوكي اندامو كاليت يا مساي بزح يزرب هارا اندامو كاليت سدد ناي دمنت غير وازيت اندامو هارا اندامو حتى نقرك رهبل نو حتى نقرك رهبل حجي كون حجي كون اعطاني لك ايدي كوي يا رهبل ايدي كويزي Let's go guys. حسا تريبل كم لكم كلهم. تريبل كم. ابزاك يتصدوا. فاينل لك برا. هنسابل هراي هاي تفرح الجوهر. غيرك كالو. هجي قدفوا احوات تاب هجي ابزيا دفنوا ابزيا. كم ني انتو دفن ابلو. اندام احوات ابزيا دفنوا ابزيا. Thank you RDB. Thank you. ጉቺዬ በጣም አመሰግናለሁ። ይበቃሻል እንዳልክ እሺ። ቴንክ ዩ እናት አለውልሽ ጉቺ እንደሞ ህዋት ኩላህካ ህጂ ያ ግሪን ያራዳ ልጆች ሴም ኩልኩም ህዋት ሴም ያራዳ ልጅ እያ ሁላችሁ ደሞ ህዋት ኩላህካ ተረባረብ ያውዮ Thank you, King. Suri Taradali, Green, Abu, Para, oh no, Varadali. Thank you, one. Same Varadali, Jilala. Salahta. Oh, Haji, Tasfa Koris as our desire. በቃ አማራጭ የለን አይትሰረናኒ ኻይናካ እኮ ብራዘር ታባዋት ኩላካ ተንቀሳቀስ ይላል ሕጂ እቲያ ናይ ዳብል ኣይትመፅንያ ኣብታ ናይ ዳብል ሲ ክትመፅእ ትኽእልንያ ስኢሉ እኮ እዩ ኣነ ካብ መጀመርያ ኢሉ ነይረ ከመይ ዲና ንሕና ከመይ ዲና يس يا رادالي كم يدينا موداتا كم ناي انتوي موداتا كلها كاتربارب يا رادالي اتا ايدكا كم زغبرو كصلالي زود زي يصلي أتودي وارك استكوين تشرشرو ماميا تشرشرو لو حاونا تشرشرو لو قالوا راندامو حجي اندامو حوات كلها كا تردي كانوا أرد أبزع عرينا كنكدو لنا إدنا خمس قبروا لنا بك كل سحر اللي دي بس لك كل سعر الدوزيا كدكرالو دفن تشاو قالك زغبر ነገር የለም ብራዘር ወምስ ማይክ ገጢም ካዳ አሞንታይ አቤ ክትወጽ ንገሮ ሐመድ ድቤኹም አዊ ይበሉ ንገርዎ ተኪስ ተኮለም ዳተይ ኩልኩም ብሪድ ያራዳ ልጆች ወይላይ انتايدا يغيدالو رايو انبسا سديلو بلو ويلاي هو يواصودي تسفا قرصو احوات تسفا قرصو احوات تسفا ايدكا تاودي ايدكا كم زغبر
كم زقور إلك هو تسفى قرصوا أحوات تسفى قرصوا حنسب تسفى قرصوا لا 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 دام أحوات اسكت دام سلعتها كلهم ناتي يلا يلا يا أحوات دامو ستوكولم إلو دامو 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 هجي دفنو هجي أسنبدو هجي أسنبدو يرسي تنكير الناس يري فكر دامو أحوات عنددو مرحبا يا ودينا لا ثانك يو جايز بس ببتري متساكي alright thank you جغان حوي زيناي محزنتي صقمي كالاي مالت دما دحن كستاين غبره ثانك يو براذر اوكي متساكي ثانك يو باي سمون دما اين راينينا نايلومي يسبنا أرادال أنا كذا أتينا سؤال ترى تاريخ باب جيت ترى تاريخ باب Gucci إيه عندي لا يا رادال ني ጉቺ ምርጥ ዘር አይ አንቺ እኛ እንኳን ወንሽ ያራዳ ልጅ እናቴ ትሙት አቦ ኮንግራቹሌሽን ወንድሜ በጣም ደስ ቴንክ ዩ እና ቴንክ ዩ ዋው ንጉቺ ኩልኩም ፈለበሉ አብዛ ገዛ አይደለሁም ኩልኩም ደስ ንጉቺ ኩልኩም ፈለበሉ ላይ ሐንሳ ብሽመይ በስሜ በጣም ደስ ብሎኛል። እሺ ስላሸነፍክ ጌም እንዳለ ካላወቅኩም ነበር ላይቭ ላይ ኖ አጋጣሚ እኮ ነው ዝም ብለን አንድ የሁለት ቀን ምናምን እንትን ነው እንጂ በዛኛው አካውንት ደግሞ ስፈልግ ካጣውክና ሰርች አድርጌ ነው ያገኘሁት ላይቭ ላይ ይገርምሻል። ያቺ ተዘግታብኝ እቺ አዲስ ናት እንደውም ይገርምሻል። በዛ ብዙ ሰው ነው ነበር የሚያቀኝ። ያ እንኳን ደስ አለክ ጉቺዬ በጣም አመሰግናለሁ የልቤ እኔ በጣም ነው የማመሰግነው ሚኪዬ ውለታክን አረሳም መቼም ምን አደረግን ከጎኔ የቆምክ ምርጥ ወንድሜ ነክ የእውነት አይዞን አለን ሁሌ ካንቺ ጋር ያራዳልሽ እሺ እኔና ቴንክ ዩ ሁላችሁንም ወዳችኋለሁ ከታች ያላችሁ ከሜድሽ በፊት ፈሎ ይበሉሽ ፈሎ በልዋ ኩልኩም ምሕዋት ንጉቺ ሓፍትናያ ካብ ሓውና ቁልዓ ዝሃበትና ጓል ስተይትያ ስለዚህ ንጉቺ ኩልኩም ፈለው በሩ አብዚ ያገዛ አይደለኩም ኩልኩም ንጉቺ ያ ቴንክ ዩ ኩልኩም ያ ምርጥ ዘር ጉቺ ያ መጨረሻ ዋው ጸባ ሰጂና ጸባ የስ كلكم اتوا يا رادال جود اتوا كلكم اتوا يا رادال جود فنقرا الله يسلم ميكي أستيس باقي نايم حق باقي هذا بخايد باقي هو أنا وحساوي لقمات أحبش كاني فنقرا الله يسلم ميكي عارقي نايم حق تحبشنا يا ريبي يا كل زي لقمات ሰሙን አብካ ማህቱታው ሰሙን አግታሎ ነው እንዳበልኩም ማንጉች ሓፍትና ያ ናይ በሐቅ ቴንኪ ሕዋት ኩልኩም ኣብዚያ ዝተሳተፍኩም ሕዋተይ ብጣዕሚ የመስግነኩም እያ
من مو يلبكب لا ما شرشا الى الزي قال ورحب اقور اللي خامكي ورحب اقور اللي خام تيك توك اطفالنا ورحب ورلو اواس كلت سبون حجي زودس انت كخون كتصللي نفسك يطفئ طراي نينا ورحب قبراني ركع حوي وحقوسك بس او ديري حقوسك حبكي يا لو مطابق هاي ميكي كل سب مو نناتنا يوهانا مو ملقتي هابكا بحر يورو كالوت من تخدي ومني جمهور بالعلي ببتارا نفك ديام اخوان ميكي انكون دس عليك راكنين دس انكون ابرو دس على راكي ثانك لينا ثانك يا يوت بطعم سجل علينا ثانك يا ሚኪ ላመስግናቸውና ልውጣ በዚህ አጋጣሚ ሁላችሁንም በጣም ኤርትራውያን በጣም ከልቤ ነው የምወዳችሁ እግዚአብሔር ያክብርልኝ በድክመቴም በጥንካሬም ከጎኔ ያላችሁ ፊት የምትመጡ ሰፖርት የምታደርጉኝ ሳጠፋም ልክም ሲሆን ከጎኔ እስከ ስተት የምትወዱኝ ብዙ ኤርትራውያን አላችሁ ከልቤ ነው የምወዳችሁ እግዚአብሔር እንኳን ሐጎሰካ ናይ በሐቅ أنا كمزي دق سري يحواد دلوني مثلا ናይ በሐቅ ማር ያኮር ያብ ደቅ ሰራየ ጓሰሬ ሙሃሌ ጥራሕዚ ህብንቴ ቴንክ ዩ ሊና ቴንክ ዩ በጣም አመሰግናለሁ እሺ ስለመጣሽ ይሁሉ ላደረግሽው ነገር ደግሞ በጣም ሪስፔክት እናቴ ትሙት አላሰብኩትም ነበር ያ ቴንክ ዩ ሊና ከችላለሁ በሆነ ሰዓት ሼር እሺ በመናቀው አጥፋ ሁላችሁም ወዳችኋለሁ በያላችሁበት ሀገር እግዚአብሔር ይጠብቃችሁ ኑሩልኝ ክፉ አይንካችሁ አክባሪዎቼ እኔም በጣም ነው ማከብራችሁ አንድ ቀን ደግሞ እግዚአብሔር ብሎ እግዚአብሔር ፈቅዶ ኤርትራንም ማያድርገኝ ወዳችኋለሁ እሺ አሜን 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 ትመጫለሽ አንድ ቀን አብረን እንሄዳለን ኢንሻአላህ እሺ ሰላም ሁኑ ወዳችኋለሁ ባይምቲ ኮንግራት ቴንክ ዩ በቃ በጣም እናት ሐግስና ታንጽቢያ ዝነበርና ኮይና አነ ዚያ ተጸቢየ ነይረ غيرنا يا يس بوا انا بس بطعم كوريا اجلا مو بقى زاود زيا كابيد قالو تايدا بقى تنمشيت وند نبر صغور حجي لا صيون سمون يطفى دونغي دو حقي لا سمون وحدنا له ميكي خدوز حد لك ما سراز ما ميدا خلينا له سبزي እዚ فرق ባህል የለን ንስሚኪ ይገጥሙ ውዒሉ ተረዲካሎ ሎሙይ ካልዚ ማስሜዳ ክተአለና ኣለካ ሓደ ክልተ ሰሙን ዝወርሐስ ክነዕርፍ ክንኽእል ኣለና ቦራዕራዕ ሰሙን ተባሂሉ ኦኬ ድበልካዮ መንግስቲ ድበልካ በቃ መንግስቲ ኢልካ እንዲያ خلاص ሰሙን ኢሉ ሰሙን በዓሉ ይምጽዋ ወረጌታ ሐሳብ ሰሙን ኢልና ሰሙን በቃ ኦኬ ጽቡቅ እንደምቆት እተው ዮሐና መልእክትኩም አማሐላልፍ እንዳበልና ንኹልኩም ክበጽሐና ምእንቲ እንዲያሙ ደይቡ ኣሕዋት دب هذا اليوم استزاربكم ميكي يا رادالج انا خنقرك حجي كم تسعر تمامين اندي انا هذا ميكي نورمال علي جماراي ايتريخا ولا حدي تنبزازي انت حوز اندي هما بيلكم موت جيفت ويلك ميكي كان سبب لازم بعلي دربي يا كرسي انت تفتنا متى عاد مش كما تقول هو ما كذا مثلا مندي رايه ابو دار بجوي حلو يا رادالج حلو يا رادالج حلو يا رادالج دبل سمع عندك نقركاتي هذا عرفها بازوي زريخه عركنا ابزي حونا نيرو بازوي هو زريخه عركي لا حمامي سلام دي إلا لما أنت سيرنا يلا عينك يا باي ذا واي سمعني رحت جزو عن طريق بزحت سوات مسعيرم ميكي سوت راح يكون يسمعني رحت جزو بزحت سوات مسعيرم سوت راح يكون يا انت ايدي دبر صغارات سمعنا هنا جرين لا زي هذا ما نريدكم بدي عندنا ميكا حوي بازوي نائب حقي كونغرا بك هذا سي كونغرا فتيني كن سبعين ورون انا نو ازكو كنغركم عند بتاوز تكايده ነገር እንዲው ናይ በሐቂ ኮንግራቹሌሽን ቀበሌ ሓደ ምስ ቀበሌ ክልተ ተጻዊተን ብዝነበረ ብገፊሕ ጻወት ዳርጋ ሚኪ ጥላህ كله ما حجي تزارب تعالوك يا اخي تزارب سمعوا فتكم تديهم ميكاوي اسمع انا طلعوا مالت فلتها سمع ግን ፎቶ ሰባሎ ገረሎ ገረገለ ይርናና ዚ ናብ አውራጃ
نقدر خي توصلوا نو نو نمت ورجع نو هذا خلينا هذا لا يتوقع له ما عندي خلاص እሱ ካለ ነገር ተዛሪቢ ብሎ ነይሮ ማን ይፈልጥኩም ያ ናካለ ይገብርዎ ግን ሰዓራይ ሰባይ ኢለ ዋ አይ ከለካ ተዛሪብና ያና መጀመሪያውን አይ ትخلو ዲኻን ሚኪ ኢናየና ግን አይካለ በቃ ዘዜ አይካለን ብዙኾነ ያኔ ኮንግራጁሌሽን ኮይኑ ለተንበሳሲ ዋ ደይበሉ ዳብዝ ገዛዝ ሚኪ እንኳን ደስ ያለ እንኳን አብሮ ደስ ያለን ሰላም ነው ደህና ነህ እንዴት ነህ በጣም ደስ ይላል አለሁልሽ ይኸውልሽ በቃ የኛ ኩራቴኛ ቤታ ሰላ ፍርድ ቤት አደረግነው የኛ ጀግና ስማ አንተ ሚኪ አንሳም ከይስ አረግን ታይቱ لو ما عندي كنك ميكي بزخونه فقر خاري خايو ميخانه سب فقري دسعرك نغرك انا بحكي لك الله اجسي بزح فتاو خمزلكاس تعذيبنا مالتي انا 5 شهور يعني رخ نغرك كمزي جهرا يكونس قال بتكبار مالتي اب تكبار نفعتنا بحكي بصلي بقلب ورجا بعلي تحسبوا تكون كاخو حيسكم مخيل غزاهم مالتي هنا قداينا يكون جيمي لما تصبح سعر مالتي سلازي سي صنعنا حساب سلازي ناي بحق صبق صوتا نيرو حدا سومن دي خلي الكا انتي انبسا تاخو اندي سدد الكلا ماني هو اصلا صدها لنا نو دي تسعر مش عنتو يكون الكا تسعر نو يا اسمع ميكي ابزا اكل منا يسردا نو ازيا اندهر دي سديدوا كلها كا كتعطق عليك يا حجونا انا املك منها ميكي كم زير موتنا انا املك منها نو من داخلنا تزي سديدو قنعت وينا ما يتربش تا اكونت قنعت وينا تزي سديدو ابزي اخلنا نو كسددي نو كمتصيد حجي دخل حما زرما نتزارو حجي دخل حما صبونا يتزارو ميكي متصيق سديد فلوطي تري سديدو خاز كل سبت عذيبو زريقا عركي كوكن بالنابتع يسدا مرحبا نيوكا زاربنا تزارو كله انا تهلو اول حنسامو ميكي كون سددلو صبي كالو بلو جدني او ميكي رح نسددي تاقم يبل نحنا خاوعود عبي انت كم تسلل كاريخا لها فقرنا يز حزبي بمولو بقى كونغرا دغفتي ميكي كونغرا جين حدا غير بلنا نغير جين هلو قرو فوقيسا تاغيب نحنا خالق مليونات كبصحنا تطبينا نيرنا جين ساكت عمنا يطلع ريخا بقى اگر سراو ديال كمو جاي ناي سلسته معلتكو انا سراو ديال نعم ميكي حوي نايب حقي ازي مجماركم نعم ودانا تازو عطا برادر تنعمو صنعتنا ميلن زي بتصحنا نعم ميكي حوي ودانا نيو كونغرا للبي ادمين بفامله ادمين هابن ادمين مو هابن ميكي ادمين مو لو ستبينا سامو سكولم ادمين مو لو صاري بسرينيت ادمين مو ادمين مو لو سب تردو كمسغون لهم نو وانا ما زارب صيلا برافو حجي كنغتلو هنكتلو دك عبيتي هو تادمين هبني حجي ملسو كستاي كن او تادمين ملسلامو ميكي قدم قراد ما بزدي منال كخلنا بقلل البلا ادمين ابتحتكم ما اتشبال الاخوات حجي انت لنا مسيلك ميكي اتمساخات قطمه صلاي قر وحيدو اوحيدو عام صراي انا كان احنا باغار سراوي تراكينا تردي غاني ادي درون قال دي شمتنا ياسي الله ابوتو له تان غبرنا حجي اوكي برازري انا برازري هذا نزارنا هذا زود انا ميكي حوي ميكي تمزغا دغافنا ود جغان ديدا انا عمو انا ميكي نا كمزي تغيروا كلهم نا فقري كمزي ترباو تقبروا كلهم نساتهم غزت رغبو نحنا خلاص جيمي هذا نحن برازري با نشي تراي بقى نشابني نساتكو غزبنا خنتفخلنا ولا يتفهموا سمعها لا تمشي حوي نتم كلهم تقبروا تربان معبالي سمعكم بيزنس ترك نساتكم تتقموا ان نعبرتنا تصبوا تبو مالتي ابزي كمزي جيم دا غبركم ولا بعد غبرو ولا بيغل غبرو غدغله ورحنتي ايصلاني كعشو ولا يبلكلو ابعدنا سي غبرنيرو بشغلتا كبعدنا بعد يخير نيري كمزي دا غبركم كن اما عملو كن صدي زسولكا قرنتي زسولكا زيكونه ناتنا زيكونه ايتهم نمبر كمزي تغبر لكم بقى ميكي
عجهم نحن جذبنا أبو محربي ولا أبتم كده يخيدي نهب كوينا جفتكو ترينا تخليهم صيدا تربان جبرنا أخواتنا ولا نمتاي حجي عجهم نورمالي قاش باركا سعرها لما عندك سرايا سعرها لها وديو ما كان ينقر كمدسي أوراجا كيت فلاني حاضرهم أوراجا نيولو مكحوي مهارنا قبلنا زبوراجا ودوراجا كين أطفلنا وجا لا وراجا ديبلنا نحنا لو مديبلنا حجي ميكي ده عطا ميكي كم يهابكا مشعو كزاربو قدم يهابكا صوحيو ما حد نقولو يا ميكي يهابكا ادمين هبنا ميكي خمسة طينا ادمين فهبنا قدني تردي انا يعجبهم يكون كان تلكو عزله بيت وراجع هيمانوت غير يكون تلكو عزله بيت جيم يا تلكو عزله كات جيم سخميني برافو انت ارمت تخاسي خميني راه خلي بغنك تسعيره تردي غاني او انت عينت سلتي تصاوتا نير يغا نيغا تيسو تردي غاني ميكي عبد الله يبقى ميكونو اتا ميكي يترفون بالزرع ميكي عوي ابير تراسي تاني تنعمو تنع برازري ابير تراسي يا كم تصالو مش راح كيف مش سيريو تمحي لاينا محلا دبها النجار له صنعوا بعد كأتوكم يعني ناسا نلقى وصي مثلا كابلاي فوتسي دي سوري كابلاي فوتسي دي هو كأتوكم يتساقم إلا ناجوخ محوات نباخو مكي قالو أمونا عبابا وطاي دامو صواتها أنا كنقركم كم زعين صواتها يدبر القبا كم سباي قتيمكا كم سباي كتودا يدلكا نقرو يصبيك كالو بلو أبزد ما كيسدلو سيلن وصي كابزي سلسلة زقتو مالتي يا اوكي كري كيوصاني كو فريحي بزن بكاد اندحر كيده يوصاني كاب لايف كيوصاني حنساب محوات اوكي صنح مو حنساب نعبابلو لي حوات أجوهانا عبرو مسددد تمليسو كأتو يخيلو كوي كاب صباحي وكوت وعلنا كاب صباح كتفق أو صحفو البحوات ميكي صبي كالو بلو وا تاي تصرفوتا وامو بحنتم بساك قمت اندحر دليو مرحبا صقمي بحنتم بسا سب دقمت اندحر كوينو انا كنغركا كم سبا يقصروني قلت صغيره نغرو كم اندحر غيرو مالتي نعبلو نعا بلولي عبيت انت كيتبو يبلو له انت مالتي زي كما يزي ويلي ازكو اب قدم 3000 حساب استزاربو زرباي محيلنا ومحيلنا كان بكاسي كمي واتشد وامو ساكتي وساكتي ساكتي اغزابير ساكتي كمون دحر غيرو ساكتي نزل ادمي أوا نعبلو ويلي تنك أوتا نعبلو سيسدد دحريو كم دليتو سومون دماغ تقفع له هابز ميديا سومون كتقفع له يس كأتوكمي حوات كأتوكمي اوكي هنسا كريكو بوصل كريكو ميدا
كريكو ميدهان ازيا كي توصاني لوكي يا يسدد مو اندحر وصي كال شجر كي مصانامو اسك تصوعو ويلي ابيلو دا اندي ابزي سديدو دحريو ككفدلو يحوات اوكي وصي حراي وصي سمعنا لنا با ابلو الو هو ازنبو بلو يس زتزعرو نجر كجبر كخلالو يا نزحبت